إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما. أما بعد، سمهمدي الله سبحانه وتعالى إكاوان بعد أرسنغان سيسكي يليو هرم الدرسة لا تليني نسكي يليو بإذن الله رسجا أراندسي لتفسير يسورة البقرة كلام تو إكاوان با لألوليا ومانرو ميسوريني إتون فينوشيا أمبا الله سبحانه وتعالى أن يسوى ندم كالتنجار كالتيهاندا على قوة مؤمن ikawa mbai imani yahe ya harmaumuahe na mwenze kaltiavili alagua dea mahafiri ikawa mba ukafiri wao uvenuha nyangu mwenze ata umoni ikaltiararu alagua mamunafikin ikawa mba wavenua usilamu watiti ukafiri umonhao. Allah subhanahu wa ta'ala andisa ya marunguzia he harma isuraini haina mnain alif lam mim iza harfu zini Allah subhanahu wa ta'ala di ajwawu imana yazo dhalika alkitabu i Qur'anini la raiba fihi kavwasi shaka ambayila wa mbeli za Allah subhanahu wa ta'ala na uyo hudan ووغوفو ووغوى للمتقين وانتركوا بعد وريه عذاب الله سبحانه وتعالى هافاني زوسكام بعد اوامر شازو نهو جاند سامبالي نزوسكام بعد اوابل زازو الذين يؤمنون بالغيب ودو وانتركوا بواو اميني زوزكاوا بدي زواد زمشيا ووما من الله سبحانه وتعالى ومن نيز ملايكة زهي ومن نيزيو زهي ومن نيمتومياهي ويقيمون الصلاة وجد زمشا نهو صالي زي صلاة زاو هرما إزميكات زازو ومجا نهوسته هي مشارطي يي صلاة نيز نغوزو نيز واجبات ومما رزقناهم نزوز قوان بدي روارزو كوزو من قن ممالي ينفقون وار ملياذو وان وشواو نوانا واو نوزاد واو نيز مسكين والذين يؤمنون وأمنتنا بما أنزل إليك القرآن كوان بدي راهو شكي زي يوحي وويمتم محمد صلى الله عليه وسلم وأميني نيسنة وما أنزل من قبلك وأميني نيزيوس كوان بدي راشوكي زي زي ميتم يفيرا قبل يواوي مولي توراة ني إنجيل ني زبور وبالآخرة نهلوانا نيسوكي كياما نزوز قوان بعد استهجر ويسوكيو
miongoni mwa kubaathiwa na izi hisabu na ya malivo izi mpongozo uhumu yu kainuna wu ya kainisha harma ya maumo yao aba izi mpongozo zo izi tuhijiri ulaika basi wantu ikawamba zini de sifa za uo razumbo nyumavani ala hudan wode wantu ikawamba wafu harma uongofu mlibavu mirabihim wala wa mbeli za mwalao mbeli za mlezi wao ikawamba kazi ya huwalea harma izikalteza zinaima na huwa ndesambali na ishari wa ulaika humul muflihun na wode wantu ikawamba wafuzu waparazos kawamba li wakustumaini wavuku na ishari ikawamba wakushiria inna alladhina kafaru wantu ikawamba li wamkufuru Allahu subhanahu wa ta'ala waharaya zos kawamba li rahushuki diyazu wahai wawe mtume Muhammadin sallallahu alayhi wa sallam haukiburifu sawaun alayhim yusawa julao aandartahum na ikawarisida am lam tundhirhum au kawarisida la yu'minun kawasna suku watuminiwi hak hatama Allahu ala kulubihim mwezingu subhanahu wa ta'ala abaye milongo ya maumo yao vahanu ikawamba li imani ya kadazmani viri wa ala sam'ihim awabayana ya makiu yao namna ya huka amba wuka wakia ya mahabiliu ya Allah subhanahu wa ta'ala ahabili ya wantu ikawamba li wa mkufuru na wantu ikawamba li wa mwasu wa ala abeswarihim ajaalia harma ya matu yao gishawa ajali ya masuru ikawamba wuka waunu ihak walahum wana suku ya kiyama athabu na adhim athabu nrubavu za harma umuru wa jahannam wa minan nas na mingulma wanadamu man yakulu vwaika wamba warunguwa haizi hanyuzawu bas amanna billahi warunguwa mbaru mwamin Allah subhanahu wa ta'ala na wawika wu watiti ukafiri harma ya maumu yao warunguwa paral shahada mana wasiria amba nahikaka wa paral shahada watujawaji wa chiwaiz damzawu watujawaji wa ulawa vawurungwa mba amanna billahi irmamin Allah subhanahu wa ta'ala ili izmalizawu zihafadhihi wa hafadhihi ni izdamzawu na wawika wamba watiti ukafir harma ya maumu yao wabili yawmi al-akhir warungwa mba ramini nisukia kiyama amba wanadamu watubangathiwa wa mahum bi mu'minina besi kweli wawuka wamini tahata يخادعون الله وسفكري أما واسم هذا مزنج سبحانه وتعالى حسب يوجنغ واو والذين آمنوا وسفكر تنبا وسحادة يما إسلام وانتو يكوان بعد ومؤمن الله سبحانه وتعالى حكايا وانبا وفنوا إيمان وفنوا وانبا وم إسلام نواتيتي وكفير حرم يا مومو ياو وما يخدعون إلا أنفسهم بكواسي جهادا كتديز نفسي زاو مانا إخطار يا أهدز وو أسوار يديز نفسي زاو وما يشعرون بيفو إنتنغو يو كواسي جوا في قلوبهم مرض هرما يا مومو ياو ومراضي ومواد يشاكا na mawade ya uhusuda jula uwantu wa mwamin mwezing subhanahu wa ta'ala jula maislamu fazadahumullahu marada mwezing subhanahu wa ta'ala awazidishi ya maradhi awazidishi ya nifak harma ya maumu yao na shaka walahum tena ruwata arishi yesuki ya kiyama
عذاب أليم، عذاب زنزو تونغو إكاوا بأ الله سبحانه وتعالى لأجواوز درجة زيز عذاب الزو بما كانوا يكذبون حسب به كان ومكذب شاء الله سبحانه وتعالى وكذب شاء نزز قام بدزاجة نمتم محمد صلى الله عليه وسلم. وإذا قيل لهم سيتوكاو سيتوكاو وبلدوا وانبيلوا أنبا لا تفسدوا في الأرض مسفاني مومنيف مسفاني مومنيف هرمش باندشانس هاوفاني مدامبي نهو تبادا إذي فارهزا من إسلام نهو جفنغاتا نيما كفاري قالوا ورنغوا هانترامبو نما شندانو إنما نحن مصلحون زيني رزفانيو زيني لزنجيما ألا نمتنباهي ونما إسلام إنهم هم المفسدون وأولي ومنيف وكويلي ولكن لا يشعرون بيفو نرويوك وسيجو حسبب يوجنغ واو. وإذا قيل لهم سيتوكو ممنافقين وان وانبيلوا آمنوا نمواميني إيماني يكويلي كما آمن الناس مرضي هل يما صحابة يمتمي صلى الله عليه وسلم ومؤمن الله سبحانه وتعالى حرم يموم يو ومؤمن يمونين منزي قالوا ورن وهو تزف شري أنؤمن كما آمن السفهاء نمنجج الرسوامين ومرضي هل بلال نعمار ولمفوانقلي وميني ألا إنهم هم السفهاء إذ كويلي واو لوالميفو وانكيلي منم مشم لميفو وانكيلي لمشيك وانبا أونو خيري ومبلهاه نوي أهرايا هويدونغا ولكن لا يعلمون بيفو كواسي جوين تنغيو حسبابو يوجينغا واو نوبوتيفو إكا وانبا لوودونغا. وإذا لكل الذين آمنوا لريكاو وبارا يما إسلام لريكاو با وبارانا نما إسلام قالوا ووانبيه هانترامبو آمنا رميني إسلام مرضي هلو مواميني. وإذا خلوا لريكاو با وارجيا وجبارا وكيواو إلى شياطينهم وموجانا يما زفيا من قول ماما يهود نما زفو وشركي قالوا ووانبيا إنا معكم وسرباب حرم الدنيا إنما نحن مستهزئون بوسر ستشيا يما إسلام حهو فينو لينبراميني إلى الحفاظ زماليزاتو نزدمزاتو تينا رجوي نزفرهزاو. الله يستهزئ بهم الله سبحانه وتعالى أسوات شيئا هايو اليو أنبا أواتلية وزوري وبيو إكاو أنبا دي ووبانغا وبيو إكاو أنبا دي وليوناو أتوافكير أنبا ووووو وموجانا ما إسلام ورميلي ويزو حكم زما إسلام حرم وحياة والدنيا ويمدهم في طغيانهم أوامبوديا ومودا ووبوتيفواو يعمهون وجبارا دائما حرم شك نزز كوان بدي زجنا متومي صلى الله عليه وسلم. أولئك الذين ولي وانتو إكاو اشتروا الضلالة بالهدى وننو بوتيفو نيثمان ويليفا وطول ونغوف ولي وانتو إكاوان بوارنجي واتسهوا وارنجي وبوتيفو وليشي ونغوف وكتي إكاوان بواجليا فما ربحت تجارتهم كوابري فايدي بيشرا ياويو وكوابري فايدي بيشرا ياويو بيوفانيها مفان ومتو يكوانبا لأنوا أنوا بيشرا يكوانبا يولو لرأيو كبارا يفايدا أكويتو ميني نيمالي يكوانبا لأكيتوا يملاوا ينسبيا وما كانوا مهتدين
ولك واسمين قول موانتك ومبالي وونغوها حرمي حق مثلهم انفانو وما منافقين واني كمثل الذي انفانو وجمع يوانتك ومبا وسنغ أحر موكو وشيدا شليبوف استوقد نزما من قول مو أفضو نارا أفضو مور إلى وونيه فهنو يكون بدي وتهواني فلما أضاءت ما حوله لريكاو أبا مرولي لريكاو أبا مرولي وانشيا يعني ما بافوني نوويك وانبا وفكير أبا ويقول تجوفي ذهب الله بنورهم الله سبحانه وتعالى أجوز ميو وتركهم في ظلمات أو جلد حرم الزيد زدير نعم أو جلد حرم الزيد زدير لا يبصرون كوسون بحنوي كوان بدي وتهوان نعم ندو يويني يما منافقين وانشي زمزمتم صلى الله عليه وسلم وفيدشها نينور يي إيماني يما إسلام هكياو أمبا ورنغوا أمبا ووما إسلام لريو وفيدشها نا إنور يي إيماني ورميلي وإزي حكومة زم إسلام إزي مالي زوزي حفاظها نيز دام زوزي حفاظها و وبارا كالتي يوتولي في الدنيا نواويك وانبا وفاو حرم وطولي ورون ودون لرأيو نزما من قول ماو لرأيك وانبا يموتي إيجا يمزوبيا لرأيك وانبا يموتي إيجا يمشوكيا ويجي بارا حرم زيدا حرم زيدا سكا وانبا زمزنجيدا شيداش الكابور نشيداش الكافير نشيدا شي نفاق بعد أبوه إشيدا شومر وجهنم مكازي يبيو يليوجي سمون مفانو ياو موري وانتو يكاو أمبا وفويا مكيو ووكا وكيا خيري توكو يونس بوكمون وانتو مفانو ياو موري ما فونرو إكا وانبا ووكا وشيني ولغوا انتونوي توكو يونس إكا وانبا يهوفاي عميون تنا مفانو واو مور وانتو يكوان بادي وفا يماتو مانا واو كواونو يحك فهم لا يرجعون كواسنا سكوة شندو وارجي هرمو إيمان نهرمو وونغوفو إي إيماني نو وونغوفو يكوان بادي ويجلد أو كسويب من السماء أو مفانو واو واو فانتنا مور وانتو يكاو أمبا واو بارا فوانديرو فيه ظلمات يعني يفويكاو أمبا يفهاريا زيدا شيدا شوكو نشيدا شايا مايينغو نشيدا شاي فوو يويو ورعد نما غوغورو إكاو أمبا يسواشوكي يهرما يمكيو يا يو وباركون نمبينو زكاو أمبا زيسي za nampenu ika wamba za hujo uwa ya matu yao yajaluna aswabiahum fi adhanihim watu yei za zao harma ya makiyo ila wabalilie iswauti ya magugur mina sawaiki ila wasikie iswauti ila iswauti ya magugur iswapari hadharo almaud mana wasiria izi ya magugur ya izinkemeza ya maguguru ya wasababisha huangamia yao wallahu muhitun bil kafirin na Allah subhanahu wa ta'ala wa yimshinzi ushinzi wahi uzingiza ya makufar na nahika avenzi avonzo wawwa ya makiyo yao awawwa na ya matu yao wakati ugonsi ikawambali avenza ya kadu albarku ikakaribu حرم زنتينو يخطف أبصارهم يهو كامبا يو زنتينو زكا كاربو زهو كامبا زوو يماتو ياو كلما أضاء لهم كل زنتينو زيني زهندا تزيفينو مشاو فيه وو تنجليا مناشتكو
وإذا أظلم عليهم أما لري كوان بين رزايو قام ووهي مبهن بلي كوان بدي وبارا ولو شاء الله نلو جل الله سبحانه وتعالى أكوفينزا لذهب بسمعهم أفونزو نغميزا أفونزو رنجا وكيزواو هاوانجيزا إذن كيميزا الغغور وأبسوارهم أوونا يماتو يو هاوانجيزا ويو ويزنبينو إن الله على كل شيء قدير الله سبحانه وتعالى جل كل حنقويم شينزي كواسين حنقوي كوانبا ديمشيلي دي الله سبحانه وتعالى نم ندوزو زيني يما منافقين إلي ريكاو أمبا يما منافقين كوانبا ديوانشي زمزمتم صلى الله عليه وسلم كل وهيفنوها نشونغو من قول ما نشونغو كوانبا يمجاليو منادم إيمانيه يانجيزيها ووي دونغا أما إلي ريكاو أمبا وكاتي دي ووو فوجا وجليا شاكا شو شجاشي تيا شيد زهرما يا مومياو وجبارا دائما وأبدا هرما شاكا وجبارا وانتو يكاوان باكا وسيجوان هو يكاوان با دي ويدونغاو نعم فاني دير زياو هاومي الله سبحانه وتعالى أرسه ديشي وقت وانجينا الجرانجي ديل بوندو الكاوان بادي لباكي وصلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.